صدقو وڃي. ضعيف سمجهي عزت ڏين ها نه، اتي ئي هٿ بند ڪري چوي ها، پئسا نه ڏيو، دعا گهرو شل سجاد جي باقر جا لک ٿين. امان صدقي. آئي پنجويهين جي رات. پنهنجي پاڻ کي چئي ٿي اڄ هن جي قبر تي وڃان جيڪا حسين جي سيني تي سمهندي. هڪ سوا ويهه سال جي عمر آ، سوٽي جي ٽيڪ تي اٿندي ويهندي غريبن جي قبرستان ۾ آئي. ڇا ڏسي هڪڙو سپاهي آ، چئي ٿي سپاهي جلدي ٻڌاء حسين جي ڌيء جي قبر ڪهڙي آ؟ سپاهي چئي ٿو ضعيفا جنهن قبر تي ڏيئو ٻرندي نظر نه اچئي سمجهجانء اها سڪينه جي قبر آ. چئي ٿو هر جمعي رات ڊيوٽي لڳندي آ، هر قبر تي ڏيئو ٻرندو آهي، هن قبر تي ڏيئو نه ٻرندو. لڳي ٿو هن جي ڏيئي ٻارڻ وارا ماريا ويا. الله روئڻ قبول ڪري، الله روئڻ قبول ڪري. لڳي ٿو هن جي ڏيئي ٻارڻ وارا ماريا ويا. هن علائقي وارا جيئن جو سڪينه جي قبر تي آئي. هوريان هوريان چئي سڪينه ڏاڏي ملڻ آئي آ. چئي ڏاڏي ٻيا حوال پوء ڏي جلدي ڏس سجاد جي رت بند ٿي وئي آ. امان بسم الله ڪيان مان بسم الله ڪيان مان بسم الله ڪيان. موٽي آئي علي جي ڌيء جي قبر تي. هوريان هوريان روئي چئي علي جي ڌيء. اڄ ڪوئي ته هجي ها جيڪو منهنجا هٿ پير ٺاهي ها. مان گهڙيء جي مهمان آن. چئي ٿي امان گهٻراء نه، سڏ منهنجي سجاد ۽ باقر کي. ضعيف ڪمر سڌي ڪري چئي ٿي عابد مولا جلدي آ، ماء جا آخري دم آهن. ڪوشش ڪر متان هنج اچي پوئي لالو ڪانڌڙي وارو ڇڙو تون نه ٿو روئين توسان گڏ زينب پردي ۾ روئي ٿي. چئي ٿي مان زينب شام کان آئي آن منهنجي مهاري پٽ جو پرسو ڏي. الله روئڻ قبول ڪري الله روئڻ قبول ڪري الله روئڻ قبول ڪري. باقر جلدي آ سجاد جلدي آ. جيئن جو مولا باقر جي جهولي ۾ بابي جو سر هو. سجاد زخمي گردن مٿي ڪري چئي ٿو، جي هيء منهنجي دردن ماري ڏاڏي. سيد چئي ٿو، ڪنهن سان ٿو ڳالهائين؟ چئي ٿو، پٽ ان ڏاڏي سان ٿو ڳالهايان، جنهن بازار جا پٿر جهليا، جنهن دربار جا نروار ڏنا. باقر جلدي ڪر مان کي ڇڏ شيام وڃي ها. چئي ٿو ڇو بابا؟ هوريان هوريان چئي ٿو باقر منهنجي ماء جا آخري دم آهن. چئي ٿو پهلي دفن تون ڪراء ڏاڏي فضا ڪو. الله روئڻ قبول ڪري الله ڀيڻن جو پردو سلامت رکي. موج امامت سان آيو شيام. ڏسي ته زينب جي قبر تي فضا مٿو رکي روئي ٿي. هوريان هوريان چئي ٿو، ڏاڏي منهنجو سلام. مٿي منهن ڪري چئي ٿي، مولا سجاد آن. چئي ٿو، ڏاڏي سجاد ناهيان، سجاد جو باقر آن. چئي ٿي، جهڪو ٿي ڏسان ڏاڏي ڪيئن لٿي ڏي. سڄي بوسو کٻي بوسو ڏئي فضا حج ۾ چئي ٿي، اڄ پڪ ٿي وئي مان مديني واري سيدن جي ڪجهه نه لڳندي آهيان. چئي ٿي جي لڳندي هجان ها اڄ سجاد اچي ها. روئي چئي ٿي هو ڇو نه آيو جيڪو بازارن جو سڳ ٿي آ. ڏاڏي روئار نه منهنجي بابي کي زهر ملي وئي آ. منهنجون ڀيڻيون منهنجي بابي جي لاش تي وار کولي روئن ٿيون. چئي ٿي ٻاڪرا مبارڪ هجئي تنهنجي ڀيڻن کي ڪنهن تعزيانه ته نه آيا. چئي ٿي مان صدقو وڃان حسين جي ننڍڙي ڌيء تان. جڏهن ڏها محرم بابي جي لاش تي آئي حراميء هڪ هٿ سڪينه جي وارن ۾. مولا روئڻ قبول ڪري. الله توهان جي عزاداري قبول ڪري. پنهنجو موت ڀلجي ويس. چئي ٿي منهنجي ٻڍيء زندگي وڌاء. امان جيئڻ جو شوق آ؟ چئي ٿي شوق ناهي مديني وٺي هل تنهنجي بابي جا هٿ پير ٺاهيان. ٿي شهادت، غسل مليو ڪفن جنازو تيار آ. زهرا جي ڌيء اڃا مڪاني آ. پراڻا بزرگ ذاڪر فرمائيندا انهيء ٽائيم فضا جا چار پٽ اتان گذريا جاتي جنازو پيو هيو. دائود چئي ٿو يار لڳي ٿو ڪو بي وارث آ. هلو جنازو پڙهائون متان امان جو روح راضي ٿي پوي. امان چوندي جڏهن ڪو جنازو ڏسو ضرور پڙهو. هلو جنازو پڙهون قطار بڻائيندا ويا صفا بڻائيندا ويا. زهرا جي ڌيئن جا مڪاڻي آ جنازي پڙهائڻ وارو مولا باقر آ. شريعت جو مسئلو آ جنازي پڙهائڻ وارو وارث کان اجازت گهرندو آ. هڪل ڪري چئي ٿو دائود اجازت ڏي تنهنجي ماء جو جنازو پڙهان. دائود ڪڏهن سڄي ٿو ڏسي ڪڏهن کٻي ٿو ڏسي. چئي ٿو سڄي کٻي نه ڏسي اها ڏاڏي فضا آهي مان باقر آهيان. اڄ توهان جي ماء دنيا ڇڏي وئي. چون ٿا مولا ماء جو منهن ڏيکاري ها. جيئن جو منهن تان ڪفن هٽايائين. هر مرڻ واري جو منهن ڪعبي ڏي، فضا جو منهن زينب جي قبر ڏي. چون ٿا امان ڪوئي ايڏو پيار اٿئي جو منهن علي جي ڌيء جي قبر ڏي. چئي ٿي مان ته حياتي زينب جي لاء گهري هئي. چارئي پٽ چون ٿا مولا! امان جو جنازو اهو وطن تي کڻي وڃو توڙي وطن تي قبر ته ٺهي. باقر چئي ٿو مان پنهنجي وارثن کان اجازت وٺان. باقر اتي آيو جاتي علي جي ڌيء جي قبر آ. امان! ڏاڏي فضا جا وارث آيا آهن. جنازو گهرن ٿا ڏيان يا نه ڏيان؟ چئي ٿي باقر زماني جو رواج آ جن جا وارث ايندا آهن انهن جا جنازا ويندا رهندا. چئي ٿي ارمان آ اڄ امان جا وارث آهيان اڄ زينب جو ڪوئي وارث ڪونهي. باقر ڏي جنازو. جنازو هٿن تي آيو، پڇي ٿي، ڪير هو منهنجي جنازي کي کڻڻ وارا؟ امان، تنهنجا حبش کان اصلي پٽ آيا آهون. هٿ جو اشارو ڪري چئي ٿي، خبردار، منهنجي حبش ۾ ڪائي اولاد ڪونهي. منهنجا پٽ اهي ها جيڪي ڪربلا ماريا ويا. پٽ اهي ها جن کي برڇي لڳي. جي پٽ هجو ها تڏهن اچو ها جڏهن زينب جو برقعو پيو لهي. مان توهان جي ماء نه آهيان. امان ڪنهن جي ماء آهيان؟ بي بي چئي ٿي مين ماء حسنين تي زينب the. الله روئڻ قبول ڪري. الله تنهنجي ڀيڻن جو پردو سلامت رکي. سوال ڪر مولا جا بندا بي بي فضا انتقال ته علي جي ڌيء جي قبر تي ڪيو آ پوء دفن بي بي سڪينه وٽ ٿيو آ چارئي پٽ جنازو موٽائي آيا مولا تون ڄاڻ جنازو ڄاڻي. چئي ٿو وطن تي نه کڻي ويندو. چون ٿا پهريون تون ٻڌاء هن قبرستان ۾ جيڪا ننڍي قبر آ تنهنجي ڇا لڳندي آ؟ چئي ٿو اها منهنجي پڦي سڪينه جي قبر آ. چون ٿا مولا جڏهن ڀرسان ٿا گذرون ان قبر مان به ڪڙين وارا هٿ ٻاهر ٿا اچن. چئي ٿي ڏاڏي اڄ تون به ڇڏيون ٿي وڃين. آخري ڀيڻ مولا باقر آيو مديني غسل ڏنائين ڪفن مولا باقر چئي ٿو جڏهن مان بابي کي ڪفن پارايو نه چئي ٿو پارايو اڇو هو پر خون ۾ رنگين ٿي ويو سيد چئي ٿو هڻ رت نارو مڏا قيدي بابا تي پيا تردا هين دنيا تون پس ڪفن گيئي خون جي وچ سڃڻيندا نئين او دربار دا وڃڻا ڀول گيئي باقر. بحق علي بحق زهرا دعا ٿيندي ماتم. اللهم بحق محمد وانت المحمود. اللهم بك علي وانت العالم اللهم بك فاطمه فاطر السماوات والارض اللهم بك الحسن وانت المحسن اللهم بك الحسين وانت قريب. خدايا جيترا مؤمن بيمار آهن شفاء ڪامله عطا فرما. جيترا بي اولاد آهن جهولي آباد فرما.